آکھیا ہم دوستو، اے ڈسپلے ݙیکھو، اے حالی ایں بݨیا ہویا ہے، ݙیکھو۔ اے وی سارا پچھوں پیارا ڈسپلے بݨیا ہویا ہے کارنر، لیکن یار اتھاں کسٹمر کوں شے نظردی کینی، ٻہوں اڳوں تے پچھوں تے تھی ویندی ہے۔ ول اتھاں ہݨ جیڑھا ڈسپلے بݨویندے پیوں، او وی تہاکوں ݙکھیندوں ول کیویں خوبصورت لڳدے ڈسپلے، کیونکہ حالی ایں بݨیا ہویا ہے، ول ڈسپلے بݨوا تے ݙکھیندوں تہاکوں۔ ڈسپلے سئیں ماشاءاللہ استاد مجاہد بݨاوݨ آ ڳئے ساݙا۔ ڈسپلے بݨویندے پیوں، تہاکوں ݙکھیندوں سارا۔ پہلے او جگہ کیویں ہئی، ہݨ کیویں ہے، ݙیکھو۔ کھول نہ کنوں۔ کڑو پناں کڈھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو ݙیکھو، لی موڈ ہیئر ہربل آئل اساں گھر تیار کریندوں۔ تہاکوں ہک پچھلے ولاگ اچ ݙکھایام، آئل میں خالص ملتانوں گھن تے آنداں، خالص دیسی جڑی بوٹیاں، جیندے وچ 22 توں 24 جڑی بوٹیاں the quantity ہے۔ پوری رات آئل پک تے ہیں ٹائم آئل دی اے پوزیشن ہے۔ ماشاءاللہ تھکنس ݙیکھو آئل دی۔ الحمدللہ تہاݙے والیں دے تمام مسائل الحمدللہ حل نہ تھیون، 100% گارنٹی نال اے آئل تیار تھی چکی ہے۔ اساں ہݨ ایکوں بوتلیں وچ پیندے پئے ہیں۔ اے ݙیہدے پیو، ہݨ اے بوتلیں والا پراسیس we میں تہاکوں ݙکھینداں۔ اے آئل ساݙا گھر دا بݨیا ہویا آہدا۔ اے گھر وچ مسز میݙی، کیونکہ بیوٹی پارلر ہے، لیکن اے ہݨ تہاکوں ثبوت ہک میں کلیئر ݙکھاواں جڑی بوٹیاں دا۔ بھائی اے ݙیکھ گھنو، اے ساریاں جڑی بوٹیاں نچوڑ تے ہنیں دا عرق ہے جیڑھا ہیں آئل دے وچ شامل تھی چکی ہے۔ ٹھیک ہے، تقریباً 24 جڑی بوٹیاں ہن، جنہیں وچوں ست توں اٹھ اینجھے ہن کہ جیڑھیاں میں لاہوروں گھن تے آنداں سکھیں دی دکانیں دے اتوں، جیڑھیاں انڈین کوئی جڑی بوٹیاں ہوندیاں ہن۔ تہاݙے والیں دے وچ الحمدللہ، او آہدن نا، ملاوٹ کرنے والا ہم میں سے نہیں، حدیث نبوی ہے۔ لیکن الحمدللہ ساکوں فخر ہے، اساں ہیندے وچ کوئی وی کیمیکل، ہک وی کیمیکل کوئی ثابت کر ݙیوے تاں میں اوکوں 5000 روپیہ نقد انعام ݙیساں۔ الحمدللہ مالک دا وݙا کرم ہے، کجھ بوتلاں اے ݙیکھ گھدے وے، بھریندیاں ویندیاں ہن، ہک پائیا آلی بوتل، اے بوتلیں the quantity ساری لاتھی ہے سئیں۔ اے ݙیہدے پیو، اے ساریاں فل تھی ونڄن۔ دیسی ہیئر ہربل آئل، ہیں سانگوں اساں، میں ایندا کوئی ایہو لیبل وغیرہ اساں بوتلیں دا کینی بݨوایا۔ باقی اے تہاݙے سامݨے ہے آئل، اے جڑی بوٹیاں، جڑی بوٹیاں ݙیکھ گھنو، تہاکوں کلیئر جڑی بوٹیاں ساریاں نظردیاں پن۔ اے ساری پوری رات پکݨ دے بعد 40 کلو آئل، یعنی کہ ہک مݨ دے وچوں اے 25 کلو آئل آن بچیے پک پک تے۔ انشاءاللہ جیڑھے والیں وچ لیسو تساں، تہاکوں رزلٹ ہک مہینے دے اندر ہی آئل دا مل ویسی۔ اے ݙیکھ گھنو میݙا بھائی، اے ہیں دیگچے اچ پکدا رہ ڳئے ساری رات۔ ٹھیک ہے دوستو، ایویں جڑے رہو میرے یوٹیوب چینل نال۔ تساں ݙیہدے پیو شہد ولاگ۔ جزاک اللہ۔ پوچھ لو، کون؟ کون؟ السلام علیکم دوستو، اے ساݙے جتوئی دے بانی، جتوئی دی تاریخ جئیں رکھی ہے، سردار کوڑے خان صاحب جتوئی بلوچ، جتوئی دا جیڑھا قبیلہ ہے، ہنیں دی اے مزار ہے سئیں، ہنیں دی، اے ہنیں دی مزار دے اساں ٻاہروں کھڑوں، اے سنگ بنیاد، اے ݙیکھ گھنو، اے سردار کوڑے خان صاحب جتوئی، ہنیں دی معرفت ساکوں شہر ساݙا آباد تھیا ہئی، تے ہنیں دی ہی معرفت شہر دا رقبہ سارے ہنیں وقف کیتا ہئی، اے جتوئی شہر۔ ٹھیک ہے سئیں، اساں ویندے پیاں، ایندے کول اڳوں ہک وستی سٹھاری ہے، تہاکوں رستے چ اوندا وزٹ کرویندے ڄلدے ہیں۔ ہاں۔ ماشاءاللہ، گرینری ݙکھا اپݨے شہر دی ہے۔ السلام علیکم دوستو، ݙیکھو سئیں ٹائل the factory جیڑھی سردار ساجد خان سٹھاری صاحب دی ہے سئیں، چاہت ہئی ݙیکھݨ دی۔ ساݙے شہر وچ وستی سٹھاریاں وچ ٹائل ماشاءاللہ ہر ڈیزائن دی یار، ٹائل بڑی خوبصورت، جیکوں خوبصورت ٹائل آہدو اوہا ٹائل ہے وے۔ ساکوں دوست ݙسیے رانا ندیم صاحب، ہنیں دی ٹائل ݙٹھے سے، فیکٹری the address پچھے سے، اساں کہ اساں ہی ݙٹھی ونڄوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خوش ہو؟ ہاں جی، سردار ساجد صاحب دی ایہا ہے نا فیکٹری؟ ہاں، ایہا ہے سئیں۔ تے ٹائل عارف خان ݙیکھ، گلئی نہیں، چورس ہے۔ گلئی تاں فرش اچ ہوسی نا۔ توں آہدیں ایں سوہݨی لڳسی۔ بھائی ڈیزائن ہن، میں انہاں کوں واٹس ایپ توں کر ݙیندا ہاں، او توں آسانی تھی ویسی تاں۔ اچھا اچھا، یعنی PDF بھیج ݙیندو بھائی آہدن۔ جگہ دی او کر گھندوں۔ چلو سئیں ماشاءاللہ۔ ݙیکھو سئیں دوستو، اساں اڳوں تے ویندے پیوں وستی سٹھاریاں، میں کہ رستے تہاکوں فیکٹری the review کروائی ونڄوں۔ ماشاءاللہ فیکٹری یعنی ٹوٹل بلاک، اے جیڑھی ٹائلز ہے، ٹف ٹائل ہے، ٹوٹل اتھائیں تیار تھیندی ہے سئیں ماشاءاللہ۔ اے تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ میں زاہد مجید۔ زاہد مجید۔ اچھا ماشاءاللہ۔ پیور تے انٹرلاک ہے۔ اچھا اچھا ماشاءاللہ۔ سردار ساجد خان صاحب دی، سٹھاری صاحب دی سئیں فیکٹری تے آئے کھڑے ہیں۔ وزٹ ݙیکھو کریندے کھڑے ہیں عارف بھائی تے میں ٹائلیں دا۔ اے ٹائل ݙیہدے پیو، بڑی یار خوبصورت خوبصورت ٹائلاں پن۔ ݙیہدے پیو اے سٹون ٹائل تے ماربل ٹائل، بھائی نے ٻہوں اچھا رسپانس ݙتے۔ اے ݙیکھ گھدے وے، اے سٹون ہے وے جیڑھا ہے وے ماشاءاللہ۔ اے ایندے نال اے ٹائل، اے سارا ریویو تہاکوں میں ݙینداں۔ اساں ول اڳوں تے ویندے ہیں، سفر رواں دواں کریندے ہیں اپݨا۔ تے انشاءاللہ باقی جڑدوں دکان تے ڄل تے ول۔ بستی سٹھاری سئیں اساں پہلی دفعہ آیوں، میں تقریباً ݙوجھی دفعہ آیاں۔ پہلے سردار مجید خان سٹھاری صاحب دے بیٹے دے جنازے تے آیا سے، اوندے بعد اڄ پیا آنداں۔ تے ݙیہدوں رستے وچ کیا کیا آندے۔ وستی سٹھاری آہدن کافی امپروومنٹ کر ڳئی ہے، امپروومنٹ ہوندی ہے نا ایویں، او کر ڳئی ہے ماشاءاللہ، ولیج دا ماحول ہے۔ ماشاءاللہ سئیں بستی سٹھاری آئے سے ہک دوست تے میں، تہاکوں میں ݙسیے ݙوجھی دفعہ میں آندا پیاں وستی سٹھاری۔ تے سردار ساجد خان سٹھاری صاحب دی فیکٹری دا وی وزٹ کیتے سے، ماشاءاللہ بڑی خوشی تھئی ہے، اللہ پاک انہیں کوں ٻی وی مزید ترقی عطا فرماوے۔ تے سردار مجید خان سٹھاری صاحب، سردار شاہد عباس خان سٹھاری صاحب، سردار ظفر عباس خان سٹھاری صاحب، ڈاکٹر ظفر عباس خان سٹھاری صاحب، ماشاءاللہ سئیں، اے ہنیں دیاں محنتاں ہن، کاوشاں ہن۔ میں تاں وستی ݙیکھ تے بڑا میݙا دلی میکوں خوشی تھئی ہے کہ ماشاءاللہ وستی دے اندر سوئی گیس دی سہولت تک موجود ہے۔ انہیں اپݨی غریب عوام واسطے، اتھوں دے لوگیں واسطے سہولتاں بݨائن۔ اچھے اچھے اتھاں شاپس ہن، اچھی اچھی جیڑھی جیویں ساݙے شہر جتوئی شاپس ہن، اتھاں وی اونویں شاپس ہن۔ تے تقریباً ہر ڳلی محلے وچ ٹف ٹائل لڳی ہوئی ہے۔ اے شے ݙیکھ تے بڑا دل کوں یار بڑا ہی ہک سکون محسوس تھئے۔ یار ݙیکھو، ساݙے شہر جتوئی دیاں وی کجھ اینجھیاں ڳلیاں ہوسن جیڑھیاں ہالی کائنا بݨیاں ہوسن، لیکن وستی دی کوئی ڳلی میں نی ݙٹھی جیندے وچ ٹف ٹائل نہ لڳی ہوئی ہووے۔ صفائی ستھرائی دا نظام ہئی وستی وچ۔ تے اساں اپݨے سفر تے رواں دواں ہاسے۔ ول اساں ڳئے ہیں سردار مجید خان صاحب سٹھاری صاحب دے دیرے تے۔ ماشاءاللہ سئیں، دیرے تے کوئی کائنا ہئی، لیکن جیڑھا ملازم کھڑا ہئی، ہوں بڑے اچھے طریقے نال ساکوں بڑا رسپانس ݙتے۔ اوں سب توں پہلے ساݙے واسطے پاݨی وغیرہ دا انتظام کیتے، پاݨی پیتے اساں، ول کھانے دا پچھیے نے۔ حالانکہ انہیں کوں اے تاں پتہ کائنا ہئی اساں کیکوں ملݨ آئے ودوں، لیکن انہیں ہک اچھا رسپانس ݙتے، دلی خوشی تھئی ہے۔ اللہ پاک سئیں سردار مجید خان سٹھاری صاحب کوں ہمیشہ تا دیر سلامت رکھے، خوش رہون، آباد رہون۔ ماشاءاللہ سئیں، ݙیکھو سردار مجید خان سٹھاری صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ انہیں دی بدولت پوری وستی اچ ٹف ٹائل، صفائی دا نظام، ہر شے یار دل خوش تھئے۔ میں تاں پہلی دفعہ آیاں وستی سٹھاری اندر۔ ٹھیک ہے دوستو، اتھوں اساں فری تھی تے ول ویندوں، ول دکان تے ڄل تے تہاݙے نال جڑدوں۔ اتھوں جیڑھا کم آئے سے او کر گھنوں، ول انشاءاللہ دکان تے ڄل تے تہاݙے دوستیں نال ملدے ہیں۔ وستی سٹھاریاں آئے ٻیٹھوں، اتھوں فری تھی تے ول انشاءاللہ تہاݙے نال دکان تے ڄل تے ݙیکھوں اڄ سنڈے ہے، بازار دی کیا صورت حال ہے، اتھیں ڄل تے ملدے ہیں۔ وستی سٹھاری آئے ٻیٹھے ہیں سئیں، چائے پیندے پئے ہیں۔ ہک دوست کوں کال کیتی ہے، اوں کال تاں نہیں چاتی، لیکن چائے اساں اپݨے پیسے دی پی تے ویندے پئے ہیں۔ اللہ انہیں کوں سلامت رکھے۔ میں انہیں دا پتہ کروایا، میں آکھیا نے ہن اتھائیں، ہن وستی دے اندر۔ بہرحال سئیں، خوش رہو، وسدے رہو، آباد رہو، اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ اساں تہاݙے ہی مشہور ہوٹل توں چائے پی تے ویندے پئے ہیں، ݙیکھ گھنو، جزاک اللہ۔ وستی the hotel ہے سئیں، اے میرے خیال اساں اتھوں چائے پیندے پئے ہیں، نال کنسٹرکشن دا کم تھیندا پئے۔ اے تہاݙی وستی the road ہے سئیں ساری۔ دکان تے آ ڳئے ہیں سئیں، وستی سٹھاریاں دا وزٹ کر تے تہاکوں ݙکھایا۔ استاد مجاہد صاحب اے تھوڑا سیٹ کریندے کھڑے ہن۔ میݙا شاگرد خاص عبید رضا صاحب چھٹیاں تے آئے ودے ہن، استاد کول اڄ آئے ملݨ۔ اڄ اے چلیا ویسی گولڑے شریف، اللہ ایکوں کامیاب کرے، حافظ قرآن بݨدا پئے۔ میں کہیا اڄ سارا ݙینہہ چلو میݙے نال ٻہہ توں۔ تے اساں سئیں دکان تے پہنچ ڳئے ہیں۔ بازار دی صورتحال جیڑھی ہے اڄ تھوڑا ایویں سنڈے جو ہے رش وغیرہ ہے بازار۔ ٹھیک ہے سئیں، ایویں جڑیے رہو ساݙے یوٹیوب چینل نال۔ انس علی پوری صاحب وی ویندے پن ماشاءاللہ۔ عبدالاحد صاحب آئے کھڑن میݙے نال۔ اے آہدن سئیں بابا سنڈے دکان تے مناوݨ آئے کھڑن سئیں۔ میں موٹر سائیکل توں آیاں یار، اے ݙٹھے وے اجڑیے پجڑیے، منہ شوں کینسے دھوتا ہالی۔ ویندوں ول نماز پڑھدوں، منہ دھویندوں، ول تہاݙے نال جڑدوں۔ چھوہر میݙے ہالی کھسر مسر لئی ٻیٹھے نے، لا گھنن۔ ٹھیک ہے، جڑے رہو ایویں ساݙے چینل نال۔ ارحم وی دکان تے آیا ودے اپݨا شوز گھنݨ۔ یہ دیکھو بابا جی، یہ صحیح نہیں ہے۔ دکاناں سئیں بند تھیندیاں پن۔ ارحم جیولری کلیکشن بازار، مغرب the time تھی ڳئے۔ ساݙی دکان دا مکمل ویو ݙیکھ گھنو۔ جی ماشاءاللہ ساݙی دکان the review, اللہ پاک ساݙے رزق برکت عطا فرماوے۔ چھوہر ٻیٹھن تے بازار ݙیکھو خالی تھی ڳئے۔ اساں وی ڄلدے پئے ہیں گھر، کھانا کھاندے ہیں۔ اڄ کھانا دوپہر دا کھادا کینسے۔ ول انشاءاللہ جڑدے ہیں اسیں کل ہک ٻئی ولاگ دے نال۔ جزاک اللہ۔ اڄ سیر کرویسے تہاکوں وستی سٹھاریاں دی۔ اے ڈسپلے تیار کرویسے سئیں، ہالی ایندا کم ادھورا ہے، کل اے مکمل تھیسی۔ ول ہیندے اتے ہینگنگ کریسوں، او جیڑھے ٻالیں دی ایکسیسریز کھڑی ہے۔ عبید صاحب ٻیٹھے، آخری لمحات ہن۔ اے اڄ ویسی پیا، ٹکٹ ہیندی تھئی پئی ہے۔ گورڑے شریف حافظ قرآن بݨدا پئے ماشاءاللہ۔ اللہ پاک ایکوں کامیاب کرے سئیں، ساݙی دعا ہے۔ اے ریویو ہن سئیں سیٹیں دے۔